الحمد لله الذي خلق اللوح والقلم وعلم الإنسان ما لم يعلم، والصلاة على محمد الذي أرسله إلى العرب والعجم، وعلى آله وأصحابه الذين هم بحور العلوم والحكم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفرقانه الحميد: أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم المرجوم اللعين الملعون. بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله، ذلك هو الفضل الكبير. وقال: قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال رسول الله صلى الله عليه وسلم: إن الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب. رواه الترمذي والدارمي. وقال الترمذي هذا حديث صحيح، أو كما قال النبي صلى الله عليه وسلم. وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال رسول الله صلى الله عليه وسلم: حملة القرآن أولياء الله، فمن عاداهم فقد عاد الله، ومن والاهم فقد والى الله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم: يا رب إن عظمت ذنوبي كثرة فلقد علمت بأن عفوك أعظم. إن كان لا يرجوك إلا محسن فبمن يلوذ ويستجير المجرم. ومددت يدي إليك تضرعا، فإن رددت يدي فمن ذا يرحم. ताली कुरान पसंद पेशे खुदा हुरो गिलमाला जरम बहरश पेदा गर कुरान खानी शबरोज ए हबीब हुरो गिलमा तुरा बाशद नसीब मुमताज कियो न हो इस्लाम दुनिया भर की दीनों में वहाँ मज़हब किताबों में यहाँ कुरान सीनों में दुनिया ने दीन को बुला रखा है गफलत की नींद में सुला रखा है इस दौर में खुश नसीब ओ है अकबर
جس نے قرآن مجید کو کھلا رکھا ہے، گمراہ نہ ملے گا تجھے شیطان سے بدتر، ہادی نہ ملے گا تجھے قرآن سے بہتر۔ الہی تو ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ او پیغمبر جسے سرتاج رسول کہتے ہیں، اس کی امت کو ذرا تابع قرآن کر دے۔ ہمیں دنیا سے کیا مطلب مدرسہ ہے وطن اپنا، ہمیں دنیا سے کیا مطلب مدرسہ ہے وطن اپنا۔ مریں گے کتابوں پر ورق ہوگا کفن اپنا، کسی کو مال و سیم و زر ہمیں علم و ہنر بخشا، اسی پر مر مٹیں گے گلا دیں گے بدن اپنا۔ سیاحت کا جسے ہو شوق پھرتی ہے شہروں میں، کتب بینی ہے سیر اپنی کتابی ہے چمن اپنا۔ ہمارا شغل ہے شب روز تعلیم و تعلم کا، نہیں بنتی ہے فتنے راہ میں پر زند و ظن اپنا۔ دا کمال خدا مظہر دے بلغ العلا بکمالہ، تاریکو لرسحر دے کشف الدجا بجمالہ، فاخلاق منور دے حسنت جمیع خصالہ، پاک محبوب دا رب اکبر دے، صلو علیہ وآلہ۔ اللہم صلی علی سیدنا وعلی آل سیدنا محمد وآلہ وعطرتہ بعدد کل معلوم لک۔ رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔